نتلعلس ጸጋ ኣብ ልዕሊ ጸጋ እተቀበልና ሰባቲና ቃል ኣይ ወሓደናን ምሽ ሓቀይዶ ተጋጊ ቃል ወሒድና ዲ ብሩኸት ምጽላይ መንባብ ወሒድና ዲዩ እንታይ ዳይ ተሪፍና ደሎ ትኢልና ሜዲቴት ምግባር ምስትንታን ስለዚህ ሓንቲ መዝሙር ክዝመሪ እዚ ዘለናዮ አጋጣሚ ወይ ድማ እዚ ዘለናዮ ሕጂ ከምዚ ኮፍ ኢልና ደለናስ አጻብዕቲ እግዚአብሔር ኣብ ህይወትና ዓብ ተራ ስለ ዘለዎን እዩ ኢድሰብ የብሉን ብህይወት ምንባረይ ምልክት ናይድካ አለውን ህይወታተይ ህይወተይ ዝኸደቶ ጎደናታት ኩሉ ደሚቁ ዝርአ እግዚአብሔር ምሕረትካዩ እግዚአብሔር ምሕረትካዩ ኣብ ህይወተይ ኣብ ዘበነይ ደሚቁ ዝርአ ምሕረትካዩ ኣብ ህይወተይ ኣብ ዘበነይ ደሚቁ ዝርአ ምሕረትካዩ ክሓስቦ ትማሊ ደው ኢለ ኣብ ሎሚ ከመይለ ሰጊረዮ ዘይስገር ዝመስለኒ አሉ ዘይትበሃል ካብ አምላኽ ዝኾነት ረዲአትንያ አጻብዕቲ እግዚአብሔር አጻብዕቲ እግዚአብሔር ኣብ ህይወተይ ኣብ ዘበነይ ገኒኑ ዝርአ ምሕረትካዩ ኣብ ህይወተይ ኣብ ዘበነይ ደሚቁ ዝርአ ምሕረትካዩ ኩላትና ኣዳውና ሓፍነ ብልክን ጸልይና ብሽም ኢየሱስ አቦ ክብሪ ነመስግነካ ኣለና እግዚአብሔር አምላኽ ምሕረትካ ስለ ዝበዝሐልና ክብሪ ንህበካ ኣለና ቃልካ ከም ድበሎ አባህ ዘብል ቦታ ዕጻ በጽሕኒ ድበሎ ቃልካ ስለዚ ዕጻዝ ነመስግነካ ኣለና እግዚአብሔር አቦ አይ በኽእለት አይ በኃይሊ እግዚአብሔር አቦይ ካብ ካልእ ሰባት በሊጽና ይኮናን እግዚአብሔር አምላኽ ምሕረትካ ስለ ዝበዝሐልና እግዚአብሔር አቦይ ዕድል ስለ ዝሃብካና ይሞ ነዚ ዕድል እዚ ክንጥቀም መንፈሳዊ ዒንትና ክፈት ኢለ ይጽልያለሁ ንልብና እግዚአብሔር አቦይ ሕረሶ ኢለ ይጽልያለሁ ብሽም ኢየሱስ እግዚአብሔር አምላኸይ ንስኻ እሙን አምላኺኻ ተጸግዑኒ ኢልካና ተጸጊዕናካ ዘያሕፈርካና አቦ ክትጓሴና መጽኢናካ እግዚአብሔር አቦይ አንታ ዘይትድቅስ ዘይትታኸስ አቦ ኣብ ህይወትና ዓብ ስለዝኾንካ ክብሪ ንህበካ ኣለና እግዚአብሔር አቦይ ሎሚ ድማ ሙፃአና ናብ ቤት አምላኽ መኻድና እግዚአብሔር አቦይ ህይወትና ዘይቅይሮ እንተ ኮይኑ ሓምሽሸና ኢለ ይጽልያለሁ ከምቲ ጭቃ ኣብ ኢድ ሰራሒ እግዚአብሔር አቦይ ሎሚ ፍቃድና ንህበካ ኣለና ኩላትና ተሰማሚዕና ካብ ውሽጥ ልብና ተሰማሚዕና እግዚአብሔር አቦይ ከምቲ ጭቃ ኣብ ኢድ ሰራሒ ናብ ተሓዳሽ ቤት ክንከይድ ከለና እግዚአብሔር አቦይ ቃልካ ከም ድበሎ ሓንቲ እኳ ሕርሚ ሒዝና ከይንሓልፍ ናብታ ቤት እያ ሕርምና እግዚአብሔር አቦይ ኣብዚ ደንኪልና ዮ ክንከይድ ንዓኻ ዘይብህግ ቋንቋ ዋዛ ላግጺ ሕሜት በኢየሱስ ክርስቶስ ስም ንጎንሖለና እግዚአብሔር አቦይ ዝጠቕመና ጥራሕ ክንወስድ ኣምነን ንሕድሕድና እግዚአብሔር አምላኸይ መንፈሳዊ ቋንቋ ጥራሕ ክንዛራረብ ርድአና ኢለ ይጽልያለሁ ነዚ ክትረድእ ነዚ ክትገብር እሙንን ጻድቕን አቦ ስለ ዝኾንካ አቦና ኢኻ እሞ ክብሪ ንህበካ ኣለና አቦና ኢኻ እሞ ክብሪ ንህበካ ኣለና እግዚአብሔር አምላኽ አቦና ኢኻ እሞ ክብሪ ንህበካ ኣለና
أبو إلنا أن نتصوعو أبو سلازخون كانا كبرن هبك لنا لو مدما نحنا لبنا እግዚአብሔር أبوي نعخذ سمعك خونا እግዚአብሔር حنسا تزارب كلتا ساعة سمعك وهم دولوك ألكا أب إذننان أب لبنان كن سمعك ردأنا إلي يتصلي على እግዚአብሔር أملاخ بنجر كله نسخة كله تأزازنت كله سجدت كله أملخو نعخا نبين خايخون يلنا نتصلي علينا سلو كله كبر نعخا مسانا سلا تخون تعريف سلو جزينا مسانا سلا تخون تمسكن بشمكا بشم يسوس آمين ويتا بارخكم بقر شماغل رحوتك እግዚአብሔር عزيزي بارخكم نقويتا كم تدولكم عب مسكانا يدلني نزق لزي كزارو انت خوينون اوشت اي عبي محرت سلاز استماع اوركيو انت اينا خنقورلو نقويتا تباهلنا كابت زنبرنا لمدو وزينا حدش مئزاسينا ننفسنا منفسا وترينين كالينا خن اللامامدا عين تايل نقويتا سنتي حسب نيرة ريفايفال بقى كال مولوكو زوخونه ثانك يو إيه تصبح أنت نجر قلنا جيرني نجس رأسها حوحيس كان أبتابيت كديلني ريفايفال عين تصبقينا ريفايفال أبي يجي جمر أبيتنا أبي وقتي أبتاوش تايد الله كم يجرنا نسأله أبزوش ناس إجزابير دملا لسلا بيت مقدس ما حدر بيت مقدس يقوم إننا بلنا أبتا بيت مقدس تيا عند حدين الراغب كوينا نقالوا ميديتيت عند حدين قبر كويناس أنا بزعباي دخل زار بحشني لتشنسات راح يزيز خيت لتشنسا زلوا ما بس مراريهم عصو تقول ساعة عصو تبل جن لتشنسا زلوا تاجزاسن دا إلكترونيك نبلا جن عصو تيا كل ساعة تايت سرح تاجزا لتشنسات راح يزيها خوفي لا دلا أنا نسخاتكم منك منفس قدس انتا يدلينا بعد لتشنسا تايتلنا منفس قدس حيزت راح خيت قويتا يدلينني انجوي كقبرون منفس قدس كستماقرو بيني أبيتي كوين نمنت عخا كم استبلنا دلخاتي إلكمني اتقال زي أهيبكم من دحر كيدا تازانتا تفلطوا وايكم يوناس يقبلكم يوناس انت إلكم كلاتكم نناتكم ريفيليشن لكم أوشتكم كبر نقويتا يخون مغنياتو أنبيبكم وإنا أنتصلينا لوئنا ميديتيت أبغزاناس صبغيرنا نزقال زين فلطينا حدش قال يكون كن زي الريفيليشن كم سألكم حجي منفس قدس دا أنت يدلينا دلوت إلنا حدش بيتي بنالو تقبيئتنا دي كونت محراتو بزيحلنا حدش بيت نبز حدش بيت كن كابزي إنا نجمرو انت إينا حيزنا خنكيد أمنا نحد حدنا أبيتنا قوانقوا سماي أبزخت الرغب كالغاسي قوانقوا سماي ترحت السارب أبيتك مسابقك مسابيتك مسولتك عين الزناقة عيكون كنت بالله نتبو خبركن نعدمو فاكيشن كتكيد كاللخا كعشو ختصاوت كاللخا أبو خبري أبي هو تيسل زلقا كبره بكالله كتصاوت كله دك أي كزاور كله مكينا أخزور كله نقوغ تسق كله براشي كقبر كله شاما يا نعمل كبك እግዚአብሔር مسكريك اتاتمالي نقويتا استقبلنا الله معالتي لو منتا جيراتنا أبيتو أكيباتنا إن شاء الله أينيتيا اتاتمالي نقويتا استقبلنا الله معالتي لو من إن الززاقة نتصبح مساخوت سماي كفيتا برخت كتوردلنا እግዚአብሔር نحنا صاب جزاناس نننا أوردر على مش نمنتاينا حقي نوتس يا صاحبي
نمنتا حق توص اب غزا خاس ندق خن ولدكاس واي حق ببدرخب كالهم كتقصعم ويس ديسيبلين كونو كالايكا كتبارخهم كا جيفت كا ريوارد خاتهم اغزيابير كا نمنتا يستئزاز هيبنا عند حريلنا نمنتا يتغزوني انا طرح املاككم كون املكو ندبله كال مخنيات يبلون ببدرخبلنا قطقطنا يلي يكون تايدا حدا حلافنتاويان كنكون نهيوتنا انطقم سبات كنكون كالايكا كبارخنا دليتم برخات ايناتو برخات بشي يسوس نخبارخنا يو لو من تايد بلنا دلو اب غزاكم كوينكم سي عطنو عطن نزبع على بقنا بمغنياتي عادي بيو حدا اوانسي يفوتي انا ميديتيت تقبر موزيك بدحريت بطعم يدفوتو يورامسي مس يوسافات كوينو كواغا ن مواب كوبلي لو خبو مس كوبلله شو حتى معلت تقعيسو شو حتى معلت مستقعسو دستس إنهم نكبتهم شو حسن داي كوينهم بقى ويتا نمو أب سلسة نجسات يمنا يهودا نا إسرائيل نا عمون دي سلستيو نمو أب كتقع مسكودو أفت مقدس بتسمع كبتهم قالن ميتن بتسمع خموت عدلين شوس يسافات انت يلو آتم سوات أبزغي كبابس نعملاق نتيقولو سبسي يهلو دو إلو قالو نيد زحت سبز نبرني إلياس يلو لك اتثبتي كيدوم يوسافات شعون إلسا مسرخو غداي بالليل مساخ يلو ما ودحان كاب እግዚአብሔር ቃል ተለካ ይልዎ شو إلسا انت يلو በዓል በገና አምጹ ላይ ይልዎ ገሊኹም እዚ ጥራሕ ሰሚዕኩም ክፉ መንፈስ ድወጻልና ውሽጥናሉ ንገሌና ቃል ድወልድልናሉ نقلينا كاباي جمير كفو تلنا أبوشتاي دبر منفسالو تايات بالتقل حجخا حدا بعل بجنا أمتصو لي بله كونر ما اتبع البجنا مسوق عس إيد إجزابير متصتو قال حيزا نمن مزيا نبي إلسا سلزق قال نبي يوسافات نبتون نقصات دي متي نبي إلسا بجنا مسهارم داويت نايمن منفسي وتصنيرو نايساول أنتم سبات بروخات أبيت كلا ناس كفؤ منفس حزنا خن مالالس نخلينا اللهو النابلنا كفؤ منفس حزنا خن مالالس نخلينا لو مون إذا قال زي أنا يوناس زانتا خن ريعينا عدل كم زهابو إجزابير مستاناي نيوير كا ريخان تقين كاب منفس إياسوخا من الوقت كابتناتي وسيت كاخيت خون ليتي تاستيا مخنياتو أنون بتاع عدلي خزارب لو معدل هي بالنازل لوغويتا نخالا يكونن تنبيت يوناس أتصبيقنا نفولتينا كلاتنا نوصايا بروخات سالساي معرف نوصايا قال أوصينا إنا نغويتا كوشتنا كإززكا إيه لومي عدل ذهب كاني أب قدميها كإزز أزز ولد كون إينا خنولو سالساي معرف كانوا وصينا حد صاريا عصرت تقصدي ولا يدلوا حدا سب انت ذنب بلي دس مبلنا نيرو سالساي معرف الشير قحوي كس الكاخا ختم ببلي كلاتنا خا نتدمص دي كنا نسمع مسو معره ابايبلنا ننببو لومي إنا ينجمورو لومي انتي نبلالنا حدش ملممات كابزا بيت زيا نبت حداش بيت لك مست سباخا إنا خنكيت أنا سباخي كنا عايكم كن دولا له نتزغل قلنا أحواتي دولا له أنا مساكم أبتي دولا بروح كاتسلا شم يسوس بسم يسوس كان بوي نيوناس تنس ناب نمروي ناب تعباي كتما كيد
أنا زكا أواجك أوجلا زبل قال እግዚአብሔር ካላይ ጊዜ መጻው ዮናስ ከምት ቃል እግዚአብሔር ተንስአ ናብ ነነዌውን ከደ ነነዌ ግና አዚ ዓባይ ከተማ መገድ 3 መዓልቲ እያ ዮናስ ናብታ ከተማ ከአቱ መገድ ሓንቲ መዓልቲ ጀመረሞ ነነዌ 40 መዓልቲ ጸኒሓ ክትግምጠልያ ኢሉ አወጀ ሰብ ነነዌ ኸአ ንኣምላኽ ኣመኑ ጾም ድማ አወጁ ካብ ዓበይቶም ክሳብ ንኣሽቶምን ክሻ ተኸድኑ እዚ ወረዘ ናብ ንጉስ ነነዌ በጽሐ ካብ ዝፋኑ ተንስአ ባርነሱ ቀንጠጠ ክሻ ተኸድነ ኣብ ሓሙኽስቲ ድማ ተቐመጠ ኣብ ነነዌ ትእዛዝ ንጉስን መኳንንትን ከምዚ ዝብል ኣዋጅ ተኣወጀ ሰብ ወይስ እንስሳ መጓሰ ኸብቲ ወይስ መጓሰ ኣባጊዕ ሓንቲ እኳ ኣይጣዕማ ኣይፈራ ማይውን ኣይስተያ ሰብን እንስሳን ክሻ ይከደኑ ዓዊሎም ድማ ናብ ኣምላኽ የእውዩ ነፍስ ወከፍ ከዓ ካብ እኩይ መገዱን ካብቲ ኣብ ኢዱ ዘሎ ዓመፅን ይመለስ ኣምላኽ ከዓ ተመልሰን እንተ ተጣዕሰን ንሕና ኸይንጠፍእ ከዓ ካብ ጉሁር ቁጥዑ እንተ ተመልሰ መን ይፈልጥ ኣምላኽ ከዓ ካብ እኩይ መገዶም ከም ተመልሱ ግብሮም ረአየ ኣምላኽነት ኸውርደሎም ኢሉ ተዛረቦ መዓት ተጣዕሰሉ ኣይገበሮን ከዓ አሜን ኣብዚሲ ካላይ ጊዜ ድምጽ እግዚአብሔር ናብ ዮናስ ከም ድመጽኢና ንርኢ ደለና ስለስ ቀዳማይ ጊዜ እንታይ ነይሩ መጽኢሉ ነይሩ ንዓና ከዓ ክንደይ ጊዜ ቃል እግዚአብሔር መጽኢልና ነይሩ ቅድሚ ሕጂ ሎሚ ከዓ እንደገና ይዋሃበናሉ እንደገና ምስ አግንታይ ተዋሂባትና ህይወት ተዋሂባትና ነስተንፍሰላ ወክ ንገብረላ ንቤት አምላኽ ንኸደላ ጥዕና ሓይሊ ተዋሂባትና እንታይ ምእንቲ ክንገብር ምእንቲ ክንእሰስ ኣብቲ ቀዳማይ ናይ ዮናስ ዛንታ ከም ንፈልጦ ካብ እግዚአብሔር እንታይ ያትብል ቃል መስሞጾስ እንታይ ገበር ይጀሚ ሓሲቡ ካድም ካብ ጎይታ I don't think ደህደምሽ ዳዊት ኮም ኢልዎ ሰማይ እንተ ደየብኩ ሲኦል እንተወረድኩ አውላኻ ካብ ጎይታ አይደምን ይቡርኻት ኣብዝ ኸድካ እንተ ኸድካ እግዚአብሔር ምሳኻዩ ሓንቲ ነገር ግን ክነሕዛዘለና ነት መንፈስ እናጓኻኻዱ ምኻድ ይሓይሽ ነት መንፈስ እናኽበርካ ምኻድ كهدم مسفتنا لكع كامش نجزابير كتخبر كيت إزاز مش جمرك سيطان نتا opportunity بتعمي تكملها انت يقاط أمر رخيبو حانت مركب رخيبو أقابا جيبل لكو أي نوع حج انت يلمسلو أقابا جيبل لي خاتبل مقبو قاب قنا يكونت ناي سيطان مقبو قابير أجزابير قن دليو وانديو نيوناسكو دليو ويكو نعين نعقدكم دليلكو اسعد مزوسيو كنت نقر دي حفر لنا اللو أنا بس عبا حمامي أبزا حدا ما عالت بناي مسقانا جيزي خريقكمي تستموني استري ودو لكم حج دو إلو زلو كابي يوزيو خريقكمي تسألي أحفر لني كالي إدخا أدمي هانت معالتي I count my blessing لو معي خدمي عدمي خاتي إلكم نس 4 عامتن كل التورحن شد الشمعلت صباحك أبا بيتجاكم حتوتوني تايكو بلوكمي نتا شدشتش نيكس ديت التراغيبنا سان ديت التراغيبنا بلاس 7 إنا خنقبرا صباحة التراغيبنا مزقالك انت حاتيتكمني شابعيت معلت نمن تايتي إلكمني نايك زيابيهر محرد قدمت أكويس لذا أتوت رحي لو مبيه ودو إلى دلو لو مخا أنسخاتكم يخون أنا يخون انت يا اتحيال قلص مغزيابير اب هيوتنا عباي سلازقونات داويتكم إلو محرد كان سهل خان ملو عدمي يسعوان دولس بالشبي يسوس اي غويتا
كابتا تولنا لا معلتي سهل እግዚአብሔር محرت እግዚአብሔር انتي قبرانا يصعبنا انتي ما انت خنقبر እንደገና كنእዘዝ ምእንቲ نخين ازاز يكون انت عدل توهبنا لو مي حداش بيت توهبنا له قويتا لو متعنان هيوتن رخيبنا لنا ابيتنا بسلام كلنا زويرنا اينا نمص اي دونت ثينك ببشكله تزمزلنا منغنا اذا opportunity زي ابنيو تتنلو انا مسكال عين يرات كلتينا تلقيحنا هنا غزينا هنا تا اعرف كنا هنا تا بشكله تنوننا نيتنا كلتينا دونيتي دلوا نفس وكفنا جن زويرنا متسينا انتاي ما انت خوين بروقات بولوني ما انت خزز بابولن بجخ ما انت خزز يمحرت እግዚአብሔር بهوتي عاب خوينو نبل بجخ نقالو متان كستنتن ميديتيت كغبر ابيتي امون خون ابز مصي تررر كبللكم ديكونكوس ابيتي اب حلفني ابوتاي سفرا صلوتي እግዚአብሔር ይፈልጥ እግዚአብሔር ካህል ይሁሉን ዮናስ እንታይ ሂቦ አብታ እግዚአብሔር ድማ ናፍት ባሕሪ ሆቦቡላ ንፋስ ሰደደ እትብል ሪኢኹም ኣለኹም እቲ ኣብዚ እና ሓልፎ ፈተና ጥራሕ ይኣኽለና ብሩኻት ብዘይ ምእዛዝና ካልእ ማዕበል ኣብ ህይወትና ኣይንወስኽ ኣነስ ካብ ዓሰብ ንባፃ ሙሉ መዓልቲ ሙሉ ለይት በመርከብ ይመጽ ናይ ማዕበል ባሕሪ ማዕበሉ ኣጸቢቀ ይርኢ እዩ ኣነ 2500 ወታደራት ኢና ኣብቲ ናይ ኮንቲነር ያታ ቤሉል ትባል ዓባይ መርከብያ انت عينت معبليو حسبوا ابت وقيانوس ريدس دبال عبي وقيانوس اذا مدرزي اخ نعنا نغويتا كوادي قدفت نعنا معبل علنا ግን ኃጢያት ተወሰخ ዘይ ምእዛዝ ተወሰخ معبل ኣብ ህይወትና አይን ዓድም ኒዮናስ ከማይ ገይሩሉ እግዚአብሔር ካብ መዝገቡ ከበዓሉ እግዚአብሔር ከአናብት ባሕሪ ህወውላ ንፋስ ላኽ ካብ ምንታይ ካብ መዝገብ እግዚአብሔር لومي እግዚአብሔር እንታይ ይደልት ኢልና ነዚ እንሰምዖ ናይ ነገስታት ቃል ከምኡ ደንወሎ ናይ ሰማይ ቃል ሰማይ ዝበሃል ስፍራስ እንታይ ይደለዎ ይብሩኻት እንታይ ይደለዎ ሰማይ ዝበሃል ስፍራ መንፈስ አምላኽ ዘለዎ ኣነ ንስኻትኩምንከ እቲ መንፈስ ተሳውሽጥና ኣሎ ብሩኻት እቲ መንፈስ ኣብ ሰማይ ዘሎ መንፈስ ቅዱስ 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 ኢሎም ሰግዱሉ መልእኽቲ እሱ ተሸኪምና ኢና ስራሕ ንኸይድ ኖርማል ሰባት አይኮንና ንሕና ድግም ክብለካ ከሎ بسرح بقى ጭንቅ ክብለካ ከሎ ጾርኩ በዛሓካ ከሎ እንታይ ኢኻ ትገብር እቱ ትብልናም ንጉስ አቦ መጽኤካ በል ከም ልማድካ እስከ ግበር ውሽጠይ እስከ ፈውስ ብዛዕባቲ ኩነታት ካን ድሕር ተግሮምኩም ኮይንካ እቲ ህላውነት እቲ ፕሬዘንስ አይመጽኒ ተአሚን ካን ቦኽ ግን በጫኻ አቦ ካብዚ ዘለኒ ሸኽሚ ጾር አውያት ናይ ደቂ እስራኤል አቢ ኮይኒ ሰሚዑ ጎይታ አብርሕ ኩሉ ንሙሴ ኻምጽሎ ንዓናኻ እንተ ማናጀርና ዲ ቀይሮ እንተ ስራሕ ዲ ኸቀይረና አይንፈልጥኒና ሓንቲ ጥራሕ እንታይና ንብሎ ንጎይታ ወይ ካ እንታይ ገብረካ ካ ጎይታ አፍ ደገኻ አኸፍተልካ ገለት ማር ክላስ ካ ይበካ ምናልባት ወይ ካ ስራሕ ይቀይረልካ ወይ ካ አልዒሉ ነት ዲመን ደለዎ አብ ስራሕካ ደጨንቀካ መንፈስካ ባዘር ዝገብር ካ መንፈስ አምላኽ ንምንታይ ዲመን ድብለኩም ደለኹ አይን ጻወት ንሕና መንፈስ አምላኽ እንዳሕተሰኪምና እቲ መንፈስ አምላኽ ደይብሉ ብድሕሪኡ ካልእ ይዘለዎ አጽልማት ሃይሊ ናይ ዲመን ከጨንቀኒ ይድብሎ አታሐሳዊ ኢኻት ብሎ በቃ ኣብ ስራሕኩም ደጨንቁኩም ከም ኢኹም ትብሉ ሐሳዊ ብድሕሪኡ ደለኻ መንፈስ አይንብከ ደቂ ንጉስ ኢና ንሕና ስእለ غريئكم ምክንያቱ ኮነ ኢለ ደይመደ ኢለ ፒክቸር ድገብሩ ኣነ ሰሙን ሞሉሲ ንሰርሕ ኢና ምሽ ኩላትና ንጓዓዚና ኣብ ህይወት ምሽ
كل الناس تصوا أنا نسيت يلا فلي تبلنا خاف قالوا تكن الله أنت هيا هلونو نهلونو تستماقر عند حركينكا نايفتاو تأزازي إخاتكم لو مخهم إلنا ينان مسئنا دلنا نزا حداش بيت ها كإزاز مسئل لخو ناي قد ديكونا بفورس ديكونس بمنتاي دا نايفتاو باهي لكا بكا أبي مبزق مبركا خنت تفقدوا لي مخنياتو نخيل نقل يغم إكسترا خيكونكم أبي تيجن مصون خريكم كإزاز أبو قال كاميديتيت كقبر دقي سوخا يوناس دقي سو تامركب برخات انتي جيرو دقي سوبا حدا خي تأززه كالاينا كال اسبات نبرت انتي يقبرالو يدربلو كلتا نغير يدخون دلو حدا خي تأززه كالخه ناي سب نبرت يدربلو بسنك من بسنك زي مئزازو أنا نسخاتكم من كأ كودي إكاسب بكايدا خات عنك إفهم كله سفرات صولت كزي تركب أمسلو خوينكا بت إلكات حد لبسب كودي إكاخلقا شعوخ أيمت سبزخا هاليلويا خابلوكم شعناخو حساو خاتولني السغم ما يكونكم منكم تولن منفس قدس يقوم ودبلني نفسي بلوه إذا تقاهدلو بلت بحال مش هزارار بالا يفتوان دي بتحدو قنكا نفسي يرسع قوينة أنا قلنا نفسي قبلا مساقم قوينة نفسي بلوه نبرت كالي آيت دربي أمركبكي زي ما إزاز الله زنبيل أو تسيا بلوان نفسه نن وقفنا مركب اللاتنا مركب نابيت وسدنا نامنا يزال عالم منقستي زمارا يلو معبل علو أي تفرا علقو مسخا بتي العلاي مسكوتا كتري ينيخا مركبنا اللاتنا أم مركبنا جن زي ما إزاز الله زنبيل أو تيخا دربيا نحسب أبجزنا كنت اللي خلنا من علو كون نبذ حداش بيت كلمة مخادي زقود أكو وسب بكايدا إذا عنك أفكوتلو أبيتي نمن عنكفة نماميدي عنكفة نا استيرادي عنكفة الصميم أبيتي دلو نقون جودي عنكفة نفس وقفكم كأهم غيركم حسوا أبو أمرخ نبيتنا نملس just meditate وأمورنا نبيتنا نقتو سمون ملوك سابزا لو مزياسي بمئساس ديمتي ولا قيتا عززكو بزح نقر نبالا شخو ديمتي نبزا دقيقة زيا نبزا تشرش زيا قتيلو تي هذا تسبانا بإግዚአብሔር አምላኽካ ተማሃለል ምስ ወለስተስ እዩ ምስኪና ይስኻ ብጣዕሚ ይኻደ ደንግጸካ ምኽንያቱ ሓደት ዘይ ምእዛዝ ውሽጡ ሳቅዮ እዩ ምክንያቱ ካብ እግዚአብሔር ይሃዲሙ ደሎ ዕጫ ንግበር ተተባሃለስ ተዓጫና መን በፂሓ ናብ ዮናስ ምሽ እንታይ ገይሩ ዮናስ ተኻራኺሩ ዶ ዋላ ተኣሚኑ ብሩኻት እንእመን ሰባት ይግበረና بنيشتي السكوا البحري نخدر ويوز تأمنس نحناسي أنا نياسون تبديليوس حانت نجرا يقبرني تتأمينه أبزا مدري إن بدلو خنا بحري ده كونن ده تواني البريزن يكونن تسدني أتهم إمان جن أبزا نقص مدرو خينس أنا كمان كإمان زقباني مخنياتو نبحر أي درباني
ንባሕሪ ከም ድድሪብዎ እናፈለጠስ ኣነ ወንሱ ንእግዚአብሔር አምላኸይ እፈርሆየ ግን ኣይተኣዘዝክዎ እሙናት ሰባት ንኹን ብሩኻት ነቦ እንእመነሉ ኣብዘዝ ዘለና ያ ጽፍሒ ኣብ ቤትና ዲና ኣብ ዲያቆን ዲና ኣብ መዘምራን ዲና ኣብ ሽማግለ ዲና ኣብ ምጽራይ ምኹስታር ዲና እንታይ ንኹን نتأمن شوس نبحر دربيمو እግዚአብሔር ካ መሕረተኛይ እንተ ተአሚን ካዮ እሙኒው እግዚአብሔር ካ አንታይ ገይሩሉ አሳ አዳሊሉ መድኃኒትካ ይገብረልካ ይጎይታ ተአሚን ካ እንዲኻ ተአዚዝ ካ እንዲኻ እሺ ኢል ካ እንዲኻ አሳ አዳሊሉ ተዓሳና በይዱ መልሶ ናብቱ ዝኸደ ይኮነን all the way ናብቱ መንፈስ ቅዱስ ደለዩ نحنا مبقسيت اللاتنا منفس قدوس ولا رحكا انت خدكا انت يدبل السودة دحريخا كيدنيو طفي كان ديخا وصي خان ديخا انت يدبل لك يوترين غيركا تملس ابزلخو يزبل منفس قدوس نبي مليسو نبتا زاززو امين دو بروخات لومي مئمزاز مئمان يخون لنا بسنك استأززنايون استأمنايون انتاي زغبرلنا مساخوت سماي كفيتو كبار خدناي ناي سماي صقم مچم يلن حصرت ناي سماي ناي مبرخ يبولن حصرت بعلنا اينا تطفو ودسكم يغيرمش ليميت غيرلان هيوتو ابو هافتام كلوس نغزار اسو ليميت كغبرلاي وصي خفت بيتتي اي تردو نسو بافو يبلن نحنا كنت زانتا سلن فولطو limitation كغبرلا وصو نياتو at the end of the day ابي وديو ابو خلو انت تسكر ابو خلو انت زبدل تزغون ستيل كافت غزو شمطيطو خطقم ገንዘብ እሱ ግን ሂዙ ወጽዩ ንነፍሱ እንታይ ገይርላ limitation ገይርላ ናይ ሰማይ ሕጽረት ናይ በረኸት ሕጽረት ናይ ፈውሲ ሕጽረት ናይ ምኽሪ ሕጽረት ናይ ምኽሪዋ بمخرخت مرحن السيانات تزعبي الطقس يا مصحف قدس بمخرخت مرحني تحرون ناب كبرخت قبلن تفل ان شاء الله مخرج እግዚአብሔር اب سماي كله باكيج فوليو نفس وقفنا تدليلنايو من دا يوسدو تيلكمني اتزئزس اتزمبركخ اب حلفنيو ازاتو دعتن ابزكو كاباي جميركا حيلي اتوم زصليو تحبيهم እንበልዕ ሰባት ቋይና ደለና ተደቢሮም ስለ ማሕበር ድጽልዩ ሳፖርቶም ንኹን ንሕና ካብሎም ንድሓር አቦ ምስቶም ተሓቢኦም ድጽልዩ ሓይሊ ናይ ሓወይ ሓይሊ ናይ ሓፍተይ ሓይሊ ናይ አቦይ ሓይሊ ናይ አደይ ኣይበልዕኒ ካብ ሕጂ ድሓር ክእዘዚ አቦ ኢና ክንብሎ በቃ ዮናስ ከም ኣይገሩ ተኣሚንዩ كندياتا موداتا ساعتي بروخ قالتني اشي حمش داقه اي جمهوركم كمان ربعي عدلا اتس اوكي كم فقاد املخ اطرحتها كونسبت نوسدا لومي ابو عدل دهبنا ጥር ኢለናፍት መወዳእታ ኸይዴ ካለ ማልቲ እግዚአብሔር እንተ ፈቀዶ በህይወት እንተሊና ነዚ ቃል እዚ ገና ሜዲቴት ክንገብሮ ኢና ክዘልል ናፍት ሳልሳይ ማዕራፍ ንያቱ ገና እታ አይዲያ ጥራሕን ኳ ወሰድና ካብዚ አኽን ከይድ ከለና ንቤትና ካብ ሎሚ ኢና ክንጅምሮ ኣብ ቤትና እንታይ ኢና ክንኮን ተባሂልና ዓጠንቲ ንንጉስ ንዓጥነሉ ሰባት ምስ ሰበይትና مس سبعينا مس دقنا انجوي نغبر كاب ديستراكشن هيوت كن تاي نغبر نوصا እግዚአብሔር አቦኻ እሙኒው ነታት እሞኖ ነፍሲ አብዛ ናይ ሳልሳይ ማዕራፍ ክልተ ነገር እንተፈጽመን ናይ ዮናስ መኻድን ናይቶም ሰባት ትሕት መባልን እቲ ንጉስ ካብ ዙፋኑ ወሪድያ ምሽትብል ካብ ዙፋኑ ስለዚ ወረደ ግን ታይ ገይሩ እግዚአብሔር ተጣዕሱ ሎምኻ እግዚአብሔር ይርዳአና
جنا يجمر كون حمشة دقيلو أسم بيدن له تأيوانا يتاجيزي خيدا حنت نجرجن قبلكم يدلي متسألينا من بابنا نحوي نحفتي نبوي ندي دمست يكون أكايداي أسرار باي نمنفس قدسك تخبر كالي والحنت أبز مدري التتصوعنا له ميشن يبلنا انتايو نكزيابير نخبر كزيابير كنا نبريو أنا نبوي لمنو أبكر ميهم كوينة أبو انت قبوركي تشي بزفيتي يالو انت شي زمسوط او يبل إما چنكابت تدحريت هالو انت قبوركي أكايدة أبكر مي إما دعري يبلكا بزخا ياريدو مالوخا انت قبوركو إيه نياريت نبارخات سخونو خايبل لومي عدل تواهيباتنا الله انتاي كنقبر الله يمسكر لنا نيرو مما رهويت بابا يماني كلاتنا انا اخذت شعات سرجري وزي حدا معلتي نقركم بحنتي سرجري ختكون دغبا مستيك يرو شمونتا ايرر كيرو شمونتا جيجا دمدو وهبد نوركو سبي انا لو من ابو كازاز مصيلخو انت بولكوس يخفى الليدو ولا يملك علي نمنتاي خمز زبلكم زلخو نمنتاي خمز زبلكم زلخو نفس وكفنا تمال مسمن اسيات تاكيبنا نيرنا نناتهم ينغرنا نيرو اتا محرت ناي اغزيابير زطعمتنا انتاي ما انت خنغبر قالو ميديتيت كنغبر داويتكم يلومش أعينتيسي ها نتوم نايلي تحلوتي انتاي قبرهم قدمهم انتاي كقبرا نقالو كستنتنا نقوس تباهيلو وتهدرات دلوو زقودلو زيبولو عراتو انتاينا مخنوبلو بورق دون ولو زقودلو ديبولوس نتوم نايلي تحلوتي قدمنهم لومي ازم ازازي يخونلنا ابو ابيتي كوين اخنبلينا نصل بشم يسوس ابزخ اخلنا يمغنياتو ناي قالات دبزحا ايكونن ابو ازاز مصيلخ خنبلوينا يوناس سلست ازز اتوم سب نوي كسع كنديكوا كفات كنسوم بمئزازوم كن انتاي كوينو محرت ابت حزب تمصيو لومن ابت حداش بيت كن كيد كلنا ابو قالينا خنوصالو أبوخ إزاز مصيلخو نبولو كإزاز كامت يلخو نبولو هادي إيه كوف كبلا بقدميخا حوي حفتيك عنكف نبيتكا اغزيابي راملاخ كي يتصرف تصليو وشتكم بروخات نافتا حداش بيت كمزا عينت بقى خمزا ناي 2025 ان خيد ان سغرتو خوينا ازيو كسارا هيوتيو ابيتي عطينا نافتا حداش بيت تحر حجك ركبي نولو نتأزز ابوخ ازاز مصيلخو نولو أبونا يعقوب لكع إسحاق با بمئزازوس انتايو غيرو أبتا مدر مزرقس انتايو يتبل مئة خعبت حفسي يتبل أبي أبت كفوق بوتا لومي مئة خعبت كنا حفس نفسات نابزا محبر زي أكو السخو كم تتوما هواريات بحادة بركنا ورو اجزاء تصابير كابت تصبح نفسات يوم نبركة مستباهلة لومي نحنا كاب عدز مات اوي دما كاب كال استيد مات اخن حقف طرح ديكونه حدشت نفسات بزحات اللوا ابدق حررتات فطرت مغلاص دق املاح دصبيا نفسات اللوا تعيوت ناتيناتكم يبرخات لومي ازز اللخو منفس قدوس اب هيوتي اب غزا رئسي كفرد نولو نرئسي كفتش نابيتي كملس
ቀጽኢለ ድማ ብዛዕባተና ባጊዕካ ክሓስብ ንበሎ ንመንፈስ ቅዱስ ምንባብና ምጽላይና ናብ ቤት አምላኽ ምኻድና እግዚአብሔር አምላኽ ኩሉ ንበረኸት ንህይወት ክኸውን ርድአን ንበሎ ከምዚ ሕጂ እውን ጸሊና እንድሕር ውጽእ ምስበልና ብዛዕባ ህይወትናን ናብራናን ደቅናን ጥራሕ እንድሕር ናሓስብ ኮይና ብዛዕባታ ናይ ዘለዓለም መንግስቲ ንዓና እተዳለወት ምስቶም አሻሕ አላፍ መላእክት እንሰግደላ ብዛዕባ እንድሕር ደይና ሓስብ ኮይና እስቲል ኣብ the same land ክንርከቢና next week እግዚአብሔር ይርዳእና ብሩኻት እዚ ቃል እዚ ዕድል እዚ ንዮናስ ተዋህቦ እንታይ ምእንቲ ክገብር እዩ ሓደ ንሱ ምእንቲ ክእዘዝ ካልኣይ ከዓ ምድሓን ነቶም ህዝቢ ምእንቲ ክኸውን እዩ ሎሚ ናተይን ናትኩም ምእዛዝ ንቤትና ንማሕበርና ንሃገርና ንጎረባብትና ንመሳርሕትና ምእንቲ ክኸውን እዩ እዚ ዕድል እዚ ተዋሂብና ደሎ አቦ ክእዘዝ መጽየለኹ ንበሎ መንፈስ ቅዱስ አዝዘኒ ንበሎ ክላኣኸካ ኸይድ አዝዘኒ ንበሎ ብሽም ኢየሱስ ሃሌሉያ አሜን መንፈስ ቅዱስ ናይ ፍታው ተአዘዝቲ እዩ ድደል መንፈስ ቅዱስ እቶም ሐዋርያት ሓደ እዋን ኮሚኦም ገይሮም ምስ ጎይታ ብስምዒት እዮም እንታይ ክገብሩ ጀሚሮም ክስዕበካይ እዮም ዝብልዎ ነይሮም መንፈስ ቅዱስ ኣይወረዶም ስለዝነበረ መንፈስ ቅዱስ ከይወረዶም ከሎ ናበዮም ተበታቲኖም ርኢናዮም ኢና ሎምኻ እዚ መንፈስ እዚ ተዘይደሪኽና ውሽጥና ጽባሕ ኣብ ካልእ ህይወት ኢና ክንርከብ ናይ ብሓቂ ካብ ውሽጢ መንፈስና ግን መንፈስ ቅዱስ ክእዘዝ መጽየለኹ ንበሎ እዛ ትመጽእ ዘላ ዓመት ከማን ጥራሕ ደይኮነ ናይ ጽባሕ ጥራሕ እግዚአብሔር ብዛዕባ ጽባሕ ኢና ክንዛረብ ዝፈቅደልና ጽባሕ ንበሎ እሙን ክኸውን ኣብ ቅድሜኻ ከምቲ ትብለኒ ክመላለስ ርድአኒ መንፈስ ቅዱስ ኣዒንተይ ልቦናይ ክፈቶ ንበሎ ብሽም ኢየሱስ ሓድሽ ልቢ የእትወለይ ንበሎ ናብ ሓድሽ ቤት ናብ ሓዳሽ ዓመት ሓድሽ ልቢ ለውጠለይ ንበሎ استسبر لبنا نخنزنن يقريتا خنحتلو يقريتا خنحتت تحت كنبللو تحت كنبل كنعيوز قبأنا خنعي كنغويوز قبأنا خنغوي آمين منفس قدوس ردأن نبولو أبوخا أموني هاليلويا كبرنا عخا منفس قدوس شمسواتي يسوالك رب نسكنا يتمدسكا تناجيرو زي ودا محرتكا تزميرو تسبيخو زي ودا محرتك تناجيرو تزميرو زي ودا محرتك تناجيرو زي ودا محرتك هاليلويا مئزاز يوناس مزازنا من البات حدا غزي نعنا تراي مسلنا يخون مزازنا نتخبابينا نبرغتيو زي مزازنا دما نتخبابينا حمامي زماراي كمزيل زميرو سلسة غزي نحر زميرنا زيا كنصلينا يوناس كاب امنت مركبي زي مئزاز كابانا كوص اسكي يرغا
يمرحنا مسو خينا كنزمرينا يوناس كم مركب امنتي وصا نبحر رحاق الله ينبولو اما قدنا زي مئزاز زعقرقرنا زبله كل يوصا متى نخالوت كنتقم ምናልባት ዘይ ምእዛዝ ንዓና ተጠቅመና ይኽእል ይኸውን ካብ ሓደ ኩነታት ከም ልቆና ይኽእል ንኻልኦት ክንጥቀም እስከ በእምነት ክንጸልይና ከም እንዳዘመርና በዚ መዝሙር ሞ ድሕሪኡ ንዓና ክንጸልይና ዮናስ ከም መርከብ እምነተይ ውፃና ባሕሪ ርሓቐለይ ሃዲየክ ቅጽል መገሻይ ዘላለም ክነብር ምስ ጐይታ ዮናስ ከም መርከብ እምነተይ ውፃና ባሕሪ ርሓቐለይ ሃዲየክ ግስግስ መገሻይ ሃዲየክ ግስግስ መገሻይ ዘላለም ክነብር ምስ ጐይታ ዮናስ አውፅዎ ዮናስ ከም መርከብ እምነተይ ውፃና ባሕሪ ርሓቐለይ ሃዲየክ ቅጽል መገሻይ ዘላለም ክነብር ምስ ጐይታ መንፈስ ንማሕበራት ዝብለን ዘሎ ምስማዕ ክከኣለና ካልኣይ ዕድል እዩ ዮናስ ረኺቡ ምናልባት እቲ ነባርባሕ ዓሳ ዮናስ ብሓንሳብ ውሒጡ ክጥሕኖ ይኽእል ነይሩ ግን እግዚኣብሔር ብኡ ኣቢሉ ካልኣይ ዕድል ክህቦ ስለ ዝፈተወይ እግዚአብሔር ሕራይ ክንብሎ ቃል አምላክኩም ይዝብል እንተ ተአዘዝኩምን ሕረ እንተ ዳይልኩም ጣዕምታ ምድሪ ክትበልዑኹም ይበል ተዳ ተአዚዝና ጣዕምታ ምድሪ አሎ ዝውረስ ነገር አሎ ኩላና ካብ ዘለና ያተንሲና እዳውና ልዒልና በረኸት እግዚአብሔር ተቀቢልና ክንወጽኢና በዚ መንፈስ እዚ እግዚአብሔር ዝእዘዝ ልቢ ይሃበና እግዚአብሔር ይባረክኩም እግዚአብሔር ሰላሙ ይብዛሐልኩም እግዚአብሔር በመእዛዝ መንፈስ ይባረክኩም ሕራይ በመባል መንፈስ ይባረክኩም ነትዚግ እግዚአብሔር ዘኽብር ነገር ሕራይ መባል በዚ መንፈስ ዝብሩኻት ኩኑ መእታውኩም ውጻእኩም ኩሉ ይባረኽ በስም አቦን ወደን መንፈስ ቅዱስን ተባረክኩም ይኹሞ ብሩኻት ይኹም አሜን